بالکل۔ کیڑھی ہے؟ اور سݨو، چل، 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 چل۔ اے دھاوݨ دے بعد تیکوں جیڑھے سردی لڳݨی ہے نا، ولا ایہے کم ویسن۔ جلدی، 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 لا، لا۔ کیڑھی ہے؟ اٹھ پیا۔ جلدی، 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 جلدی۔ چل، ہائے۔ لا، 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 لا۔ وے کوئی نہیں رہتا تیری۔ کر۔ اے، او، او، اٹھ پیا۔ ہیلو جی، تو گائز، السلام علیکم۔ امید کریندا کہ سارے میرا خیر خیریت ہو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر کے سبسکرائب، ول سٹارٹ کریندے اڄ دی پیاری جیہی ویڈیو۔ تے جیویں کہ تہاکوں میں پچھلے ݙو چار ولاگ دے وچ ݙسے، ساݙے علاقے دے وچ پوندی پئی دھند، رات 9 وڄے کنوں سٹارٹ تھیندی ہے تے ݙینہہ دے 11 توں 12 وڄے تک ٹوٹل دھند ہی رہ ویندی ہے۔ درختیں دے اتے پاݨی چیک کرو، اے سارے دا سارے پرنیال دا پاݨی ہے۔ پرنیال یعنی کہ جیڑھا رات دا پالا پوندے، اے ہوندا سارا درختیں دا پاݨی ہے۔ تے اڄ ہی موسم کوں اساں مزید انجوائے کرݨ والا بݨاوݨ والے سے۔ چیک کرو، اے سارے درختیں دے پاݨی، اے کیدا پاݨی ہے؟ اے ٻاہر سارے کوہیڑ دا پاݨی ہے۔ تاں اساں ہی ٹھڈ دے موسم دے وچ اپݨے چھوٹے پیارے جیہے بھرا کوں، السلام علیکم، چیلنج ݙتے سے دھاوݨ دا۔ ہی ٹھنڈ دے موسم دے وچ چیک کرو، اے چیزاں پئی ودے، ہک جرسی، ہوں توں بعد چولا، ول تلوں ہائی نیک، اتنی سردی کوں لڳی ودی، لیکن اڄ اساں ایکوں چیلنج ݙے ݙتے ہی ٹھڈ دے وچ۔ تہاکوں پتہ ٹینکی دے وچ کتنا پاݨی ٹھڈا کھڑا ہوندے، تاں ہی ٹینکی دے پاݨی نال ہیکوں اڄ اساں پیوں دھویندے، تاں کیا خیال ہے؟ ریڈی ہو؟ ریڈی۔ ہیں؟ ریڈی۔ ٹھڈے پاݨی دے وچ نہاویسو؟ ہاں۔ اگر کوئی مسئلہ بݨیا تاں میں ذمہ وار کائنا ہوساں۔ ہاں۔ اوکے کر۔ ٹھیک ہے۔ تاں ویور، ٹائم ویسٹ کیتے بغیر اڄ تہاکوں پتہ ہے کہ ٹینکی دا پاݨی کیویں ہوندے، تاں فرسٹ آف آل اساں ایکوں چلا تے چیک کر سڳدوں، چیک کر گھنوں کہ اے کیویں ہے۔ اوئے ہوئے ہوئے، ٹھڈا یخ پاݨی تے مزہ آسی ہک دفعہ جس ٹائم ہی پاݨی دے وچ میرا بھرا دھاسی۔ ایکوں بند کر رہے، ایکوں بند کر رہے۔ تاں ݙیہدوں اڄ دا ول کیا سین بݨدے۔ تاں چیلنج سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دا پیارا جیہا چیلنج۔ شیر میدان دے وچ آ کے سب توں پہلے اپݨی جرسی لہا گھن۔ جرسی لہا کپڑے، کیونکہ دھاوݨ توں بعد تیکوں جیڑھے سردی لڳݨی ہے نا، ولا ایہے کم ویسن۔ جلدی، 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 لہا، لہا، لہا۔ جلدی کر، اے جرسی میں کنے آ ڳئی۔ ہݨ توں بعد چولا لہا ہݨ۔ چل، چل، چل۔ چولا لہا۔ چل، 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 چل۔ چولا، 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 چولا۔ اے نہیں، نہیں، جلدی، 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 جلدی۔ سردی دا موسم چیک کرو، میکوں ایویں سردی لڳی کھڑی ہے تے اے ہی سردی دے دھوسی۔ تے ݙیہدوں، چل، چل، جلدی کر، ٹائم ویسٹ مت کرو۔ ہر چیز اتارنی پڑے گی، پھر نہانا پڑے گا۔ جلدی، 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 جلدی۔ چیلنج دے وچ ٹوئسٹ اے ہے کہ تیں دھاوݨ توں بعد 5 منٹ ایویں کھڑا رہوݨے، بغیر خشک کیتے، بغیر کوئی چیز جسم تے ماریے۔ اوکے کر؟ تاں ݙیہدوں اڄ ول ایندا کیا سین بݨدے۔ ہائی نیک اتارو، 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 اتارو۔ یار، ایندی بے عزتی نہ کرائے۔ اے ہائی نیک، ایندی ہاڈی باڈی متاں ݙیکھ تے تساں بے عزتی نہیں کرو نا، او نہ کرائے۔ اے لہیندا پئے ہائی نیک۔ چل، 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 چل۔ چل، ہائی نیک لہا۔ ہاں، ایکوں میں بند کر ݙتے، بند ہے، ولاگ بند ہے۔ اچھا، میں اپݨے آپ ݙو کیمرہ کیتی کھڑاں، توں ایکوں لہا۔ توں ایکوں لہا۔ میں اپݨے آپ ݙو کیمرہ کیتی کھڑاں، توں ہائی نیک لہا۔ یار، ایندا باڈی، ایندا جسم تساں نہ ݙکھائے۔ میں ایݙے اے رنگ گھناں اتھاں کر تیرا جرسی تے چولا۔ چل، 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 لہا ہن۔ کوئی نہیں ݙیہدا تیݙی ہاڈی باڈی۔ چل، او لہا۔ چل، بس ہن لہا۔ چل، چل، چل۔ اڄ ݙیہدوں ول چیلنج اڄ جوان سارا پورا کریندے یا کائنا۔ ہے، ہے، ہے۔ چل، چل۔ چل، ہائے۔ لہا، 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 ٹھڈ۔ وے کوئی نہیں ݙیہدا تیری ہاڈی باڈی، کوئی نہیں ݙیہدا۔ چل، توں لہا چولا۔ چل۔ اے آ ڳیا، اے آ ڳیا شیر میدان دے وچ۔ تاں سردی، پہلے میکوں ایہو ݙسا، سردی لڳی ہے؟ ہاں؟ ہی سردی دے وچ اللہ پاݨی تیرے جسم تے آسی نا، ول جیڑھی چس بݨسی۔ اتھاں ٻہہ تھی۔ ہیں؟ اتھاں ٻہہ، اتھاں ٻہہ، اتھاں ٻہہ، اتھاں ٻہہ۔ اڄ ول ایکوں اساں کیا کریندے پیوں؟ دھویندے پیوں۔ ݙیکھو ول کیا سین بݨدے۔ فرسٹ آف آل اساں اتھوں پیپ چلا ݙیندوں۔ بھائی جان، سب توں پہلے پاݨی چیک کر گھن کہ دھاں وی سڳدی ہے، ہتھ ݙوہیں ہتھیں نال چیک کر گھن ایکوں۔ کیا ہے؟ ٹھڈا ہے؟ منہ تے مار، چیک کر۔ ہیں؟ چیک کر۔ اے، او، او، اٹھ پیا۔ نزدیک آ، نزدیک آ، نزدیک آ۔ نزدیک آ ایݙے۔ پاݨی ضائع تھیا ویندے۔ نزدیک آ۔ او، او، او۔ خیر ہوئی، خیر ہوئی۔ چل، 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 چل۔ ہاں، ہاں، خیر ہو، خیر، چل۔ کیڑے اٹھ پیا؟ 5 منٹ پورا دھاوݨے، 5 منٹ۔ آ ولا اٹھ تے نال تھیا، نال تھیا، چل۔ نال تھیا ایݙے۔ سٹارٹ۔ اٹھ پیا وے۔ اٹھ پیا، اٹھ پیا، اٹھ پیا، اٹھ پیا۔ چیلنج ہے، چیلنج تے پورا کرݨے۔ جلدی آ، جلدی آ، جلدی آ۔ پورے 5 منٹ تے دھاوݨے اتھاں۔ ٻیٹھی تھی، ٻیٹھی۔ جوان سارا دسی ویور مضبوط نکتے ہیں، جتنی سردی ہے۔ اٹھ پیا۔ بس بھڄݨ، 1 منٹ کائنی دھاوݨا، جلدی کر۔ تیں پورے پورے کتنی منٹ دھاوݨے؟ 5۔ 5 منٹ دھاوݨے، اتھاں ٻہہ۔ خود دھاں، 1 منٹ والی صرف تھئے، 1 منٹ۔ پاݨی گرم تھئے؟ ٹھڈا یا کہ؟ چلو کہ ہک ہک آفر ݙیندوں، اے واسطے موٹر چلا ݙیندوں۔ موٹر چلا ݙیندوں۔ تاکہ گرم پاݨی نکل آوے نا، ہیں؟ چل، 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 چس چا، انجوائے کر۔ آ ڳئے ٹھڈا۔ بالکل، کیڑی ہے؟ اور سنو، چل، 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 دھاں دی دھاں، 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 دھاں۔ پاݨی چا۔ بھائی، کیڑی وی نہ پئی۔ لحظے لحظے بھڄ نہ ڳیا کر، ساری گپ تھی ویندی، جلدی آ اتے آ۔ جلدی آ اتے۔ چل، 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 ہاں۔ پریشر کیوں نہ ݙیواں؟ او بھڄ ڳئے۔ یار، اے چیلنج دے وچ تاں کھانا مکا یار، توں تاں کوڑا چیلنج کر رہی۔ آ، آ، نال آ، چل، چل آ۔ ہاں۔ چلو خیر، ایندا چیلنج ایہو ہا، پورا تھی ڳئے۔ ہاں، جلدی کر، اتے، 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 اتے۔ جلدی آ، ہائی نیک پا، ہائی نیک پا، متاں سردی لڳ ویندی سی۔ ہݨ کھلدا کھڑی، متاں بخار آ ویندی۔ جلدی، جلدی ہائی نیک پا۔ چلو، اڳے پچھے دھندا ہا یا نہ دھندا، ولاگ دے وچ دھاں گھدیس۔ اے ول میں ولاگ دے وچ اڄ جوان دھاں گھدے۔ جلدی، جلدی ہائی نیک پا۔ سردی ہے؟ ہیں؟ انڈا ابالے۔ انڈا ہی ابالاں۔ کچھ کائنی، صرف میں چیلنج واسطے تیکوں راضی کرݨا۔ اچھا۔ ہاں۔ چل، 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 جلدی کر۔ سردی ہے؟ ہیں؟ اوئے ݙیکھو یار، لتاں ݙیکھو، کمبدیاں ݙیکھو۔ لتاں کمبدیاں ݙیکھو، جوان فٹ تاں ٻیٹھا۔ یار، تے 5 منٹ دھاوݨ توں 5 منٹ بعد میں آکھیا، شاہ، تے کوئی چیز نال خشک کائنی کرݨا، کوئی چیز تے پاوݨی کائنی، بٹ سردی اتنی ہے نا، تے لتاں ݙیکھو، کمبدیاں ݙیکھو۔ چل، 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 جلدی کر۔ ایݙی سائیڈ تے آ ونڄ، ایݙے اتے آ ونڄ۔ ایݙے آ ونڄ۔ چل، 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 اتھاں آ ونڄ، اتھاں، اتھاں، اتھاں۔ اتھاں آ ونڄ، خشک، خشک جا تے آ ونڄ، چل۔ جلدی، جلدی پا، جلدی، جلدی پا، ہݨ توں بعد چولا پا۔ اپݨا سامان تاں پورا کر۔ سلوار لہا سٹ۔ ٹھیک ہے۔ سلوار لہا سٹ۔ کتھے ہے؟ او، لبھدا ہی نہیں، ݙٹھے وے اتنی سردی لڳ ڳئی ہے جوان کوں۔ چل، چل۔ اے گھن ہݨ چولا پا، جلدی کر۔ چولا پا، چولا تلوں پس ویشا۔ پہلے سلوار لہا گھن۔ اے ݙے، اے لکار ہے نا۔ اے لکار پا توں۔ اے لکار ساری ولھیٹ گھن۔ اے ݙے کہ میں اتھاں کے ریتی کھڑا، توں اپݨا پا گھن۔ چل، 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 چل۔ اے لکار پا، سلوار لہا سٹ، ساری پس ویسی۔ تاں ویور خیر میرے بھرا چیلنج پورا کر گھدے، تاں تساں ہݨ میکوں ݙسو میں ہیکوں کیا انعام ݙیواں؟ کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ اڄ اساں ہک زبردست جیہاں چیلنج کروائے، جیڑھا کہ ہی خطرناک سردی دے وچ۔ میں تہاکوں آؤٹ آف ڈور ݙکھاواں۔ چیک کرو ویور، ٹوٹلی ٹوٹل دھند ہے، حالی وی کوئی کلیئرٹی کائنی۔ 11 the time ہݨ تھیندا پئے، 11 وڄے ادھا ݙینہہ پورا نکل ویندے، ادھا ݙینہہ۔ اڄ کل وی سجھ نکھتا ہا ہلکا پھلکا، بٹ اڄ جیڑھا سین بݨیا کھڑے نا، بہت ہی زیادہ سردی، ٹھڈ، تے کوئی سمجھ نہیں آندی کیا سین چلدا پئے۔ اللہ تعالیٰ ہی سردی کوں کم کرے۔ باقی گاؤں والے دے حالات تھوڑے جیہے کجھ پیچیدہ ہن، کیونکہ تہاکوں پتہ ہے درختیں توں جس ٹائم شبنم ڈھاندی ہے تے ول گاؤں والے دا کم وی ایہہ ہوندے نے، ݙیکھو اے ڈھانڈیاں واسطے ہݨ گھاہ وغیرہ کوں ہتھ لڳ ڳئے تے جیڑھے ویلے ہیکوں کپیسن نا، ول پتہ لڳدے جس ٹائم ایندے اتے پرنیال ہوندے تے ول جیڑھے ہتھ کوں لڳدے، ہتھ برف بݨ ویندے۔ اے گاؤں والے واسطے تھوڑی جیہی مشکلات پیش کریندے۔ تے خیر سارے کنے بھا وی ہے پئی نا، او کاٹھیاں کھیݙ ݙتیاں سارے کنے۔ تاں ݙٹھے جڑ کمبدا کھڑے میرا بھرا۔ چلو ہیکوں اساں خشک کپڑے ݙیندوں۔ چل اندر ڄل، سلوار وغیرہ پا۔ تے ول ملدوں تھوڑی دیر بعد فی الحال واسطے۔ چل، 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 آ، جوان دا ہݨ ڈریس چیک کرو، ہیں؟ پوری لکار دے وچ لکیا پکیا ویندے۔ تاں پاݨی کوں ݙیندے پیوں، ٻاہر دا ٹور کرواوݨ، وزٹ کرواوݨ، ایہو پورا ایویں سݙ آکھ میں چیلنج کیتی ودا ساریاں کوں سݙ۔ ہیں؟ ایݙے تے ݙیکھ، ہݨ الا نہیں نکلدا۔ چلو ویور، ہݨ ایکوں میں کھوینداں انڈا، چاہ پلوینداں۔ پلواوݨی میں ہکو ہے، تہاکوں میں کیوں ݙکھاواں؟ نہ پیسی تے نہ تہاکوں تساں ݙیکھسو۔ تے باقی ڄلدے پیوں ہݨ اپݨے گھر دی طرف۔ ول ملدوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اللہ حافظ۔